کوئٹہ ءِ دمگ کمبرانی روڈ بشیر چوک ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ موٹر سائیکل سوار بیران بیتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردم ءِ پجار خدا بخش ہاشم ءِ نام ءَ چہ بیتگ۔ آ کشمیر آباد کمبرانی روڈ ءِ جہمنندے۔ ویل ءَ پد ملزمان تتکگ اَنت۔ دکی ءَ کوئلہ کان ءِ نزیک ءَ یک کان کنے ٹرالر ءِ زد ءَ اتکگ ءُ بیران بیتگ، چوشکہ دو ٹپی بیتگ اَنت۔ انتظامیہ ءِ ردا بیران بوتگیں کان کن ءِ پجار نعمت اللہ ءِ نام ءَ چہ بوتگ۔ ویل ءَ ٹپی بوتگیں دوئیں کان کن اختر شاہ ءُ ابراہیم شاہ ءِ نام ءَ چہ پجار کنگ بوتگ اَنت۔ ویل ءَ کماش بیران، چک سک ٹپی بیتگ۔ مزن وزیر شہباز شریف مروچی ءَ بگر 18 اپریل ءَ سعودی عرب، قطر، ترکی سرکاری تر ءُ تاب کنت۔ آئی تہا دو نیمگی سیادی، دمگی امن ءِ معاملہ ءِ سرا گپ ءُ تران بیت۔ دری کارانی کارگس ءِ جارکش ءِ ردا سعودی عرب، قطر ءِ تر ءُ تاب دو نیمگی تناظر ءَ بیت۔ آئی ءِ تہا مزن وزیر سیادی داروکیں سروکی ءَ گوں گند ءُ نند کنت۔ جنگ ءُ چوپ، تیل ءِ گیش بوتگیں نیادانی سبب ءَ بلوچستان کشت ءُ کشار پڑ ءَ باز اثرمندے۔ بلوچستان سرکار زرعی ریلیف پیکج دیما آورتگ۔ اے درگت ءَ گندم کشگ ءِ واستہ ٹریزر فیول سبسڈی اسکیم ءِ سرا عمل درآمد بندات بیتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ اسلام آباد ءَ بوتگیں ایران امریکہ مذاکرات برجم دارگ ءِ سرا پاکستان ءِ کرد ساڑتگ۔ دمگی ایمنی برجاہ دارگ ءَ پاکستان ءِ توسیپ کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ یونیورسٹی آف مکران پنجگور کیمپس کارکردگی جیڑہ باندات ءِ گامگیج ءِ بابت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ یونیورسٹی ءِ تدریسی اسٹاف بھرتی ءِ واستہ سیکرٹری ہزانگ، سیکرٹری ہائی ایجوکیشن ہوار کمیٹی جوڑ کنگ بوتگ۔ اے کمیٹی ہژدری اسٹاف وسائل ءِ فراہمی، ڈیپارٹمنٹل بابت ءَ سفارش پیش کنت۔ جیکب آباد ءَ ڈنگی ءِ نیام ملزمان ءَ تیرگواری کنان ءَ لوگ ءِ واہند کشتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مرد ءِ پجار اللہ ڈینو ءِ نام ءَ چہ بیتگ۔ آئی ءِ لاش ہژدری کاروائی ءِ واستہ نادراہجاہ ءَ سر کنگ بیتگ۔ کے پی کے ءِ سی ٹی ڈی آپریشن ءِ تہا دو ناشرکار جنگ بوتگ۔ سی ٹی ڈی ءِ ربالکار ءِ ردا سوات ٹیم ءَ پشاور ءِ دمگ ریگی نادرن بائی پاس نزیک ءَ ہال رسگ ءَ پد ارش کتگ۔ شرپسنداں ہما وہد ءَ ورناہ دیستگ، آہانی سرا تیرگواری کتگ۔ امریکی صدر ٹرمپ ءَ گوشتگ، ایران ءَ گوں جنگ ہلاس کنگ ءِ نزیک ءَ سر ایں، ایران ءَ گوں ایمنی ءِ گپ ءُ تران کنگ دوبر بندات بیگ ءِ گمان۔ نوں جنگ ہلاس بوتگ، تہران معاہدہ کنگ لوٹی، اگاں جنگ ہلاس بہ بیت، ایران ءِ تعمیر ءَ نوں 20 سال لگی۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم گرم ءُ ہشک بوگ ءِ گمان پدر کتگ۔ شمال مشرقی ضلعاں موسم جمبر ءُ ساچان بیت۔ میدانی دمگاں گرمی ءِ شدت برقرار بیگ ءِ پیشگوشی کنگ بیتگ، جبکہ تیاب دپی دمگاں تیز گوات کشگ ءِ گمان اِنت۔